وہ میرا نبی ہے، وہ میں پیارا نبی ہے۔ اللہ کا فرمان، الم نشرح لک صدرک، منسوب ہے جس سے، ورفعنا لک ذکرک۔ جس ذات کا قرآن، جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے، ہر کجا باتے خوش باتے، آباد باتے، کدی سکی سوری مگنداتے۔ مرچی مریم باجی دوگ اڈ کنگے، گڑا مریم مارا سیکارینی کہ دوگاں چون اڈ کنا۔ مریم بگو مارا تو چون دوگ اڈ کنے؟ دوگاں گوکسیراں کاری۔ ہاں۔ من اس کا آمدی سی نا گرادانی۔ رقم آپ تم کنانے ہمیچو کہ دست دست بیتے۔ نیم گرم۔ او، ہمیچو بندان ما کنانے۔ بندانی دپا ایر کنانے، وہ صوبہ مستک بنا۔ آو دی من مشین آنگو من تتگا، مندی آنگو۔ ہاں۔ مندی گار بیت، مشین وہ پرشت، مرچی من دست آنگو من تگانے۔ مندی لائن والا گار بیت؟ مندی لائن والا پرشت، آ دست مندی گار بیتا۔ لائن والا پرشت دگہ نگتا؟ اے نا، ایک گوک ونی نے، سائیں نذیر گوک بیت، شیرات کنتی۔ اچھا، تو اشکنے گڑا دوگ بنا؟ آو، اے چیز مکڑ ظاہر انت۔ دست سر دوگ بنا؟ آو۔ اے دست تو شاہ ایک چکرینگا۔ نہیں، وہ چے کہیں دگہ سیکس نہیں، وہ مندی نہیں، مشین نہیں۔ اریبہ پرما کمی چکرینا کنتے ترا مدد تو داں۔ بے اریبہ، تی ناتے بھی جنگو۔ تی ناتے بھی وانگو۔ اے آواز ما سک خوش بھی۔ مریم مددی اریبہ آتکا۔ اریبہ مرچی پدا یک وشی ناتے جن۔ میرا دل بدل دے، میرا دل بدل دے، میرا غفلت میں ڈوبا دل بدل دے، ہواؤں حرص والا دل بدل دے، میرا غفلت میں ڈوبا دل بدل دے۔ گناہگاری میں کب تک عمر کاٹوں۔ مریم تو گو اے دوگانی اڈ کنگا ساری ہما بندان کنے، بندان چی ہیں؟ بندان دورو ہاں۔ دورو نبی کمو دوگ مان کنے۔ ترپشیں چیزے مان کنے۔ بلے زیادہ دورو مان کنے۔ ترپشی مان کنے گڑا اے مستک بنا۔ سپا بلے۔ سپا مان کنے، بندے ایر کنے۔ ہاں۔ گڑا توبہ مرا۔ کمی لاڑ دے ساری نے، آؤ، تمب لاڑ کنے۔ دے، تو ایسے سرد کنے، تو یا تمب پورا کنے۔ لاڑ و نہ دے، نہ کنے پورا شیر لاڑ دے نے، ذائقہ زیادہ بیتے۔ لاڑ دے گا تو گوشتر ما۔ آؤ، ذائقہ زیادہ بیتے، الا آمگی تام کنا۔ لاڑ دے بلے مستک بھی شوق بننتے، وقتا منا گوکے بیتا۔ باز بندان مان کنے، چمچی مان کنے۔ ہمیچو مان کنے کہ شیر مدی۔ مدی۔ اے دوگ باز منا دے گو۔ انشاءاللہ۔ نہیں، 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 بالکل نہیں۔ نا، منا کمی دے۔ نہیں، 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 دیکھ نہیں چو۔ نہیں، بیگاہ کائے، منا کمی دوگ دے۔ گلاس سے بھی نہیں، ڈبو سے کمو دوگ بچے۔ نا، نا۔ گلاسے، گلاسے درستاں دے۔ ترپش مبا ہوا۔ ترپش نیا، ابا جانا وارتگا۔ یہ ترپش نیا؟ آئی ہے نا، گشتا بھی ترپش نیا۔ ہاں، بس گو نہ زاں، یہ سد کجے آئی ہے، وارتا شوق شوقا، ماشاءاللہ۔ یہ دو گشتے تیار ہے، مکڑ سبرات پیشی چا، یہ مکڑ سے۔ نی مکڑ سبرا آئے گا۔ مندی دستے گی، چو مکڑ در میں آئے گی۔ دوگ سے ہمادی مکڑ سبرا کے گڑا دوگ تیار ہے۔ دوگ تیار ہے۔ مکڑ سبرا کا تو بزن کہ دوگ نی میں تیار ہے۔ جا کمی کنے بس مکڑ در کئے گڑا۔ ایشانی مکڑاں گرے گڑا چے کنے من؟ مکڑ اے، اتا مکڑ نہ با، شیر باز آوے، مکڑ باز در کئے تے مکڑاں روگن کنے۔ تاپنے روگن کنے۔ روگنا پدا ہمشی ڈلگاں پر کنے۔ روگنا ڈلگاں پر کن، مردم زیرنتے 2200 نی کلو ہے۔ ابے، روگن کلو ہے۔ ہمیں رمضان ماہ 2200 جتا۔ پہلا وا 1800 اتنا، 2000 اتکا نہیں، 2200۔ رمضان پیسوں کاری پمشکیا۔ رمضان اتی بابر کو تو رگونی مردم منی بتی۔ ہاں، لیو مردم روگن ورگ نہ لوٹی۔ واللہ۔ اریبہ نہ کہتی ماتے دوگاں تیار کن تو دگہ ناتے وان بزن ثواب رسی طریقہ سرا کن۔ طریقہ سرا کن تی آواز ماشاءاللہ چو وشی۔ وشی وشی ناتے دلا سوچ یاد کن۔ اریبہ تو وان ادا ناتم نی جگر۔ وہ میرا نبی ہے، وہ میں پیارا نبی ہے۔ اللہ کا فرمان، الم نشرح لک صدرک، منسوب ہے جس سے، ورفعنا لک ذکرک۔ جس ذات کا قرآن، جس ذات کا قرآن جس ذات کا قرآن، جس ذات کا قرآن میں بھی ذکر جلی ہے، وہ میرا نبی، میرا نبی، میرا نبی ہے۔ وہ پیارا نبی ہے، وہ سوہنا نبی ہے۔ سبحان اللہ، بلوچی نعت نزانے؟ بلوچی مئے کرا کس نوانی ہمے ساری بے بلوچی نعت یاد نہیں، اردو نعت ہیں کو گوشداری کمے کمے یاد انتی۔ بلے ماشاءاللہ آواز علی بھائی سک وشیں۔ نی مریم باجی یہ دو تقریباً تیار ہے۔ مریم، دونلا تئی گما یک فرمائش ہے کہ تو چونی پرداچن دوچ را دے۔ گلل منی پت پرداچن دوچگ انچو آسان نہیں۔ تو پیسہ را دے من دوچانے۔ تو منی چکانی کڈینی ابا۔ منا دوچگے ہچ نبی، ہچ پیسہ تو را دے، من درست کنتی کہ پرداچ کنو ترا را دے آنے۔ اے مئے دو گشتاں تیار۔ اشکو ابا دونل مریم پیغام۔ پتا۔ تو دونل مئے چینل لائک بھی کن، شیئر بھی کن، سبسکرائب بھی کن۔ نی مئے دو گشتاں تیار۔ شمارا دوست بھی بچارتی، کمنٹ کنتی، لائک کنتی، شیئر کنتی۔ انشاءاللہ دگہ ویڈیو آنگو ملاقات۔ ملے وتی نوکیں ویڈیو آنگو بازیں جلد۔ انشاءاللہ ہرچ نوکیں چاروکے آئیگے منی چینل سبسکرائب بکنے، ویڈیو لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے، شمے منتوار باں۔ اجازت دیتے، اللہ حافظ۔